قلقل سواتو يوت سوز دلو بوتا يوتون بيريكن حالفو يخيدو أمريكا أو كالي كفال عالم وزكيرز نورو كوينات إيدان تأتي بيري ينقدي نيرو هيوتوغن نورا مبر حق إنيا تاريخي يمثلن لما عنتون أمريكا كبيرا زي كوروتو تاريخ يزولكم متسئلخو سامو دأتا سنايت أنحيد أو 1997 أو أمريكا بايلت كونو زنبر زنوره بيرن فالد بيري لوست بعد صبغت حصيتن كل زود نقون زمنيون هيوت نيرو بيري الملكعو بالسلامة من قد زنبر يمسيرو نيرو جن بيري هذا هوان زي تصبيه نجاري قدمو كعرف نويتو لخيدن كلو هذا شحمود دي متسمو قال إخي تزاره بيري شجارة بزي حقه من قد 5 شيء اللي خايف اللي تقولي زارو بالسمع بيري لعلمة أني فرح بتشنك قدم ما مرهات يجمر زازر وازئة دعرنا نفتم حرف تاتيحة بيرغول نجاري خسئن إزودي بيري 5 فرح مسستو عليه مونتي شمي أو سيايا دما يسرح يلين نوصيف فالد نعو زخون سرح 5 لونه جيرو دما حنت حداش أير كر إيه وصلو بيري نفتوش تخفلات انت أير كريان كلو أعنتي وره أو علم زفت أنتن زحية لموتر زلوان أير يانيرا بيري لعلمة تنترني أصل زنورة هل تأير إنها تقلاوت إيري يانيرو الزرق مونتي بدعم تحقسو لأخت أغنقرو يجمر نبير سرح دعم قلال نجر يانيرا نوجئ زلون هجرات نابر خيدو نايتم تقاوم تفوتو العلم ممتع إنك عرفون زي نأمريكا كبيدن عميقون مشتريو بزعبا زل أخت زدما ما نمسك فلت يقولون ولا سويت خالوسي تتيم كاخيت نجرايلي نجرو بيرجم زعبا زخلو من ما يتقدسن أو ساعات اتازحل ما نرى أير نخور رحيت هانتيني مونتت ما تخفت لمو بيري اتأير حيزواي واتسد إذا تمكرون السوون تأير النورة نبوزع بوتان خقعز دليتيو سخلو جزا مستملسة نسويتيهم مخرا قلنا لوسي مسيا يخسر زي كونس أو ناي مونت درجت ناي ترانسبورت حلاف خوين 5 سرحين جيروا لوسو تزاروا من مدسي فلان كلمة حجي بايلت النتقديفو زي فل درجت سخيدسة رأيت فلتن اتوقعي صبغي خيدي نورن بيرجن لعلمت أني تهانت إنيرو اتمشت نسوون كورا خافز دالي نورت أير نتوم تسافرتن مسارحتن حدي جوات كفت معلت سند حرون بيري ناي مونتي ويدما ناي سي اس لا يغير نمتصنعت زطقم فوتوتات نخل علون يوتو حدقا كل جزء اتي جن سي اي اتفوتا بتعم نتصورن كلص انسلازنره كل جزء براتات عون بتعم يفوتيون نيرم جن بيري اب ساعات حد تشغري مصلو نسويتو تمرعوا كل تقولعت وليدني كنت تخكلنيا سروح من ما يتفلتن دموزو اخر سلازينرون نمونت نغوسو غي حطو مونت جن كيملسولو تصديبل السرح زي ندمو زي كونس نعد غايل كي أخذ سرح لخيل دما نبانا ما خيدو فوتو نخلقل دوكمنتات يزوو بيري ناو كالا هاقرات ناخده نتوم مسترح لي فوم زهاو الجنرالات كرش مخفال سرحو إنيرو بوزح جيزي دقاق موسلز نهرون استلمد نقري خون كم زنالون أو 1980 بيري أو كولومبيا ندادخ مالي يوردمو 3 سوات بمكينة يمتقوو بتوكل فوم تقرق رزنهر شقوط النار ايون بحايلنا مكينو مأتيوم حيزو ما يخدو بيرون مسؤوم نابزو سرو زي مخاد كلمة مارت عينورون أو سوتحة مراحي بابلو يرخومو تغقلن يمانات كيف اللي نسيها يخم تسرحون بدن بيرقا يتسألو نبيري دنقصو بيري قلل حسوتات النفتر نوسخ كلا خالي مكر كن بابلو بدن بيجيري فولتوس لزنار يسحق كغور يكون النوزم تيواني مسارح تغوروس لزدليو بيري فوتو العلونا بأمريكا خملاسن كلو حاشش حيزو لخ ملاس يزدللو بابلو نبيري حيزوه نفط كامبو يخيدمو ناو أمريكا حاششين كالوت كونتروباندن مقتاي معرخ نداي كبيد مخون يردقو اندحر دقا نورتي بسلام لأمريكا تخيون نحانتي كيلوغرام كل $100,000 كم زخفلو ينقرو إذا سمع بيري بتعمي حقوس مخنات فوتو نال عليه بزح قرشي يسرح نيرو كني تقوى بدن بجير مسفتشو صبغ نجاري يستو علن بابلو صاروح معرفو نفرتي بتعمي حتصير نيرو أفتمت الرشاود ما قد جفت أوام نيرم توصونو بايلتاتون مويتوم نيروم يوم بيري اتتصرقان إشي ممحاش كم زدليو نبابلو خنقرون كلو بابلو دما درقيلو ندحر داغت قورو خين كاقورو تزيه اللخيل عد خايلي مبلسلو بتعمو خوريعون يقرن نزنهر بير دما نوزاتي يتقفقو اتعدل كيم لتقطون اتسرح يقبل كنز سرح بناي بابلو منجدي كجوري يخلن مخناتو لعلمة حدقنيا ينيرو اتنورت حزواني أمريكا مساعتي أو لزيوانا خط دفويو بتخاوي بدن بجيرس لسبولتو كأون دحر بابلو نفت نورت زود قولبوتا سوسدي دم قرايت راحيو بابلو كحاسو اللي يسمع معمو كل نجاري داله تسناويتهم بيري نوع يرخص كالت معصو خفتون كلوجن حدو دخو في لي تنح بابلوون إذا سبزي نتنورت مكل خال مسخ متيلو نبيري نجرو بيرجن حقو سينورن مخناتو تأير شان 500 باوند حاشش تشكي معنا
أنا توسخيو أقول كودتيو إذا ستتوسخو جن إذا يريك تلعلن يلو نبابلو خردو يمكر باولوون نوروتن أمريكا بسلام كأتيلو سلاز دلي نتودن خورد نجيرو بيري نايسان نايت منيتو هبتو مسكالي هو دحر دقائق بيري أيرو العلو نخل علنا فتنن كلو بابلو نار عرفتو كموتيو كل عليو كموتي خل علي ناولو كرشي ممداوي جمرو تتأير بأخل فتنة ولا ناتوك عزت تنبر كودت سلزنارا كامريت ملعال فتاني إنيرو تتأير أما ترشان إشي سفت فيلمو أو كلمة هم زنارة بوزحات أوام تقاجة جن ركغت أوام سلزنارة من مقدواتي يتحلال جنا أمريكا مساعتيه أتوم سراويت برادارومي كتاتلوه جن سوي فلتن نافت نورت زراقفو لبوتا يخيدمو أتو بايلت ولعو بتحت نور مع تخفيتو أتنورت يراقفو نمجمرة كونتروباندون كم زجيريو دا بيري تمليسون كولومبيا خيدن كلو بابلو نحواتون بتبوغ مدلاو يقبلوه مو بتغرشي ببورصة يقبلوه قنت حقوش تخيودة بساعات وتعدرات نتبيت منقست يخبوه مو حيال توسيق فات بابلو نبيري من خيج النقن أو خفيل نغط أنحن نجيروه الناس حقه نتو متعدرات وحق زي خيد بيري قن كم زعينة قد دايرو ايه فلتن تدناقيت صدوما قرش تقرني فوقها الدم يموكر قن فتحت واي كفلي بابلو نحواتون تخيوه من تماريخو من يتنحوه نسوون مساعتهم تتحيزي السرمو تحرستو السنة معالتات اتو محوات بزي فلت مغنيات يسددو بيري قن افترسح اسرويت زوطو سوزي ولي ترف بيري تجأنيقو موتنا تتصبين كلاجن مونتي موتو قصو بوقعت تمليئو كل التسنو شريفو نارو والا نبيري من محازنلون بناي حشي نقدتهم تخصص دماي نقرو افتزقط المعاتي شدوش تساعتون بلاويس قزو خمز فتشوا يردقو السمع بيري بتعمي دنقز نسودرو مقتاين بر بعلو مقصارو منو ما يجأنقون تجأنانيقو نمونتي نحاقز بتدقاقا مخلو منون كلو نام تصواريا خمزاقتلو منو ما يترترن مونت في الشخيلو فغادنيا خون جن كحقزو تخوينو فليزالي نقر كقورو لخم زلوو نبيري نقرو أفت ساعات نسو أو نيكاراغوا حيار كويناتني منقست أمريكاون نتوم تقاممتي كحقز دليني جن كونغرنس أمريكان أو كالي كوينات كتقات سلازي دلي فغادنيا نغران جنت منقستي تسفاي قورتسن كأسيلو ناوسي آي خيدمو بزي حقاو من قدي ناو نيكاراغوا مسارح سديدو نتوم تقام تحقزي حاسه دعرب بزح مكولالون إذا الأخت زيقا أو ناي بيري إيد تودق يخون دا أمبر اتلو أختو مثل عم مستراو سلزناره نخيك على نايبيري ناي حاشش جبن كتفويك علن نجازو نخملسن أنا اشتي كوشات نخبى عند ما يمخرو بيري استتصبيو نجار كالي ولا يتصنح كن ممارس أي نورون نجازو يملسمو نسويتون قالون قلت فين كداون تنكتر نفاي إززان إذا حدش بهارزي نلوسي يعلمات أني جنقة تايكم زفتر له تحطون كلاون نجيزو نخت أمنون أقرواجي زخول نجار كم زردان كالي أتيلا نمشاتون كل نوراتهم مكينهم طرنيفهم كافت جزانا يلوم نعمتات صوعو نور بوتا ريح قومي يقعزو اتنقط النجوهون نينا تبال كل التشحت راينا ورتزلوا كتما يوضحو نافت مونت زدالي الجزا أتيو نورتو كخي ورده مونتي أحد أنقولنا تتصبيرو يومو كلتي في خدو حزم مونتي هاجر كاي أخد سرح اللخيلو كأشياء دالين شو مونت 100 هكتار زأكل معرفو نفرتي رقيدما كلو نبيري مخانون كمو بتقبل خمس خلني نقرو بيري إذا مسمعه إذنو خأمني دلين جنكعة قالوا هاجا خف المخانو سلستردو لأختو انتاي مخانو نمونتي حتو مونتون مسارح تاع زملاء صندوق خفتمو ناو نيكاراغوا نفتم تقاوم تزوج حنورات مخاني نقرو ناو خيدن كلو أم مكسيكو خقطمو زخولو معقاتون باي كم زلو زرقي كارتا يهو بيري إذا كارتا زيادة تقيمو من رادار كيتر ناو نيكاراغوا خفتسعي خيليو مونتجن إذا ترى يكون نجيرو كابلو تخافي الوزن ورقرشي كأسرن كله منقستي وسيدو نيرو جنب مستر نابير مليسلني أبز ساعات زي بيري انبخولو لزخ المخناتي تلفون جنكعة نقرات لعلمات انكم زخودون سويتو مترطار كم تجمروني فلتلو سنكزي كذا مستملسا زغورونا مجمريا نجر نسويتو لوسي كل نجر منغاريو لوسي بتعم قتناددن كلاون اتقش زملاء شانت أخافتير يامو لعلمات انت الرقاقع بتقارو تنادي دازنورت لوسي دقافيتن مباراتات عيتن تغير عصر تشعت تسمني حدي بيري مسارحني نيكاراغوا موسادي جمر بتمسارح يزو نيكاراغوا خبصحن كلو جنرالات قبرو ايتتصبينيرو جن اوصنح حزبي مسارح زي كونوس يجيرو نره ጫማን منصرن يوم تمناطيلهم تناديدو نمونت دويل خمارن كلو مونتي سراحا افتاستوالكيا بوتا نفتاستوالكيا ساعات مصحيلو يملسلو بيري ممارس سلازي نورو نيكاراغوا يملس حجيجن بدن بغيري تماهيرو بترحي زي مص كن غيصلقو ستوسنو هوبتاتاتون يمالئلهم او زي تصبيونا مطرشا ነገር ግን ፓብሎ ንኽጸንሕዩ ግን ፓብሎ ንሕዋቱን ነይ ምውጋእ ምንም ድሌት የብሎምን ናው ዝመጽሉ ምኽንያት ውን ቤረኡ ስለዘሎ ሓሽ ሒዝሎም ንኣሜሪካ ንኽመለስ እዩ
ናብ ስሩሕ ንኽምለስ ክሓትዎን ከለዎ እውን እታ ካርታ ስለ ዝነበረቶ ፈቓደኛ ይኸውን። ኣብቶም ዝቕፅሉ ልኡኽትታቱ ቤሪ ከኣሜሪካ መሳርሒ ሒዙ ኒካራጓ ይመጽእ እሞ ሓሸት ጽዒኑ ከዓ ንኣሜሪካ ይመለስ። ዝበለጸ ብዝሰርሐ ድማ ዝበለጸ ቅርሺ የእቲ ነይሩ። ቤሪ እቲ ስራሕ ንወይኑ ይኸውዶ ስለ ዝነበረ ካልኦት ዝፈልጦም 4 ጎበዛት ፓይለታት ይቖጽር። ቤሪ ብጣዕሚ ብዙሕ ቅርሺ እናኣከበሉ ዝነበረ ሰዓት ግን ሲኣይኤ ሓድሽ ልኡኽቲ ሒዛሉ ትመጽእ። እቲ ፕሬዚዳንት ነቶሞም ኒካራጓ ዝቃወሙ ዘለዉ ተዋጋእቲ መሳርሒ ምልኣኽ እኹል ኮይኑ ይተርኣዩን ንኣሜሪካ ምፅኡ ከሰልጥኖምን ኣብ ናይ ቤሪ መሬት ካምፕ ክሰርሐሎምን ይኒ ሓሳቡ። እዚ ንቤሪ ብዙሕ ለውጢ ኣይነበሮን። እቲ ሓሽሽ ጽዕኖ ነበረ እውን ሰባት ጽዒኑ ምምጻእ እዩ ነይሩ። እቶም ኒካራጓ ክስልጥኑ ተባሂሎም ዝመፁ መናእሰይ እቲ ህይወት ብጣዕሚ ስለ ዝጸልእዎ እግሮም ኣብ ኣሜሪካ ምስ ዓለበት ካብቲ ኤርፖርት እናሃደሙ ይጠፍኡ። ኣብቲ ኩናት ዝበዝሐሉ ዓዶም ክምለሱ እውን ፈጺሞም ኣይደለዩን። ቤሪ ነዞም ችግራት እዚኦም ብዙሕ ትኹረት ይሃበን ናይ ባዕሉ ዝዓበየ ችግር ስለ ዝነበሮ። እቲ ቅርሺ ንኸይጥርጥር ናብ ባንኪ ከእትዮ ስለ ዘይኽእል ነበረ ብጣዕሚ ይወዝሖ። መቕመጢ ቦታ ድማ ይስእነሉ። ነታ ከተማ ሙሉእ ንዓመት ሙሉእ ኩዕሻ ንኽሪእሉ ዝኽእል ትኬት የግዝኦም። ዘሎን ዘየለን ስራሓት እናፈጠረ ንኹሉ ነባሪ ቅርሺ ይዕድል። ንሰወይቱ እውን ብጣዕሚ ክባር መኪና ይገዝአላ። ገዝኦም እውን ቅድሚ ሕጂ ተራእዩ ብዘይፈልጥ መንገዲ ይመዓራርዮ። ግን ክንዲ ዘጥፍአ ቅርሺ ተጥፍአ እቲ ዝኣቲ ይበዝሕ ስለ ዝነበረ መቕመጢ ይስእነሉ። ኣብ ገዝኡ ቅርሺ ዘይተሓበአትላ ኣንጎሎ ይነበረትን። መማረፅ ስለ ዝሰኣነ እውን ኣብ ናይ ጓሓፍ ፊስታል ጠርኒፉ ኣብ ካንሸልኡ ኩዒቱ ምቕባር ይጅምር። ሕዚ ጄሪ ፍልይ ዝበለ ህይወት እዩ ዝነብርሎ። ንባዕሉ ከም ኣምላኽ ድማ እዩ ዝቖፅር። ግን ሓደ መዓልቲ ዘይተፀበየ ችግር ይመፆ። ንእሽተይ ሓዋን ሉሲ ዝኾነ ጄቢ ንገዛ ይመፅእ። ግን መፂኒ ርእይዎም ንኸይድ ኣይኮነን። ቅርሺ ክንደየናይ ዝኣክል ከም ዘጥፍእሎ ስለ ሰምዐ ክወሃቦ እዩ መፂኒ። ቤሪ ቀልጢፉ ካብ ገዝኡ ክወፅአሉ ስለ ዝደልሎ ቅርሺ ይውሰዶ ምንም ኣይተቸገረን። ሉሲ ግን ሓዋ ክንዱ ዝኣክል ቅርሺ ሒዙ በይኑ ክነብር ከም ዘይኽእል ስለ ዝፈለጠት ምስኣ ምንባር ንኽጅምር ንቤሪ ትነግሮ። ቤሪ ዋላ እናፀልኦ ኣብቲ ከባቢ ስራሕ ንኽእልሸሉ ይግደድ። ሓደ ቦታ እውን ናይ ፅሬት ሰራሕተኛ ገይሩ ይቆፅሮም። ሓደ መዓልቲ ስራሕ ወዲኡ ንገዛ ክምለስ እንከሎ መጠን ቅርሺ ልዕሊ መጠን ብዙሕ ስለ ዝነበረ ካብቲ ሻንጣ ተተኪሱ ይፈስስ። ሕዚ ቤሪ እቲ ናይ ቅርሺ ማሕበእ ችግሩ ልዕሊ መጠን እናኸበደ ይኸድሎ። ካንሽልኡ ብቅርሺ መሊኡ ይኒ ክኹዕት እንከሎ እውን ቅድሚ ግዜ ሓዊኡ ወፅንሓ ቅርሺ ጥራሕ እዩ ዝረክብ። ኣብ ሓደ ሳንዱቕ ቅርሺ ክዓቢ ኢሉ ይኸይድ እሞ ክኸፍቶ እንከሎ ቅድሚ ሕጂ ዝሓወ ቅርሺ ፈሲሱ ይፀቕጦ። መማረፅ ስለ ዝሰኣነ እውን ኣብቲ ፍረ ዝሓድራሉ ኣዳራሽ ከም ሓሰርቲ ቅርሺ ይድርብዮ። ስርሑን ከይወደአ ግን ጄቢ ሓዳሽ መኪናን ሓዳሽ ፍቕረኛን ሒዙ እናመፀ ይሪኦ እሞ ስርሑ ኣቋሪፁ ይኸይድ። ሉሲ ሓዋ ምንም ስራሕ ከም ዘይሰርሕሎ ፈሊጣ ተናዲዳ ትኸይድ። ቤሪ እቲ ቅርሺ ካበይ ከም ዘምፆ ንብጄቢ ሓቶ። ጄቢ እውን እንከይሓሰየ ኣብቲ ዘፅረየሉ ቦታ ቅርሺ ዝመልአ ሻንጣ ረኺበ ኢሉ ንቤሪ ይነግሮ። ቤሪ ዝኽሰምዕ እንከሎ ብጣዕሚ ይናደድ። ግን እንታይ ከም ዝገብር ኣይትፈልጥን። ግን ሓደ መዓልቲ ነገራት ንቤሪ ልዕሊ መጠን ከበድቲ ይኾኑ። ሰሲዑ ልዕሊ መጠን ሓሽሽ ጽዒኑ እናኸደ ኣብ ትሕቲ ራዳር ይኣትሞ ተመሊሱ ንኽዓርፍ እቶም ዲኤ ይጽበይዎ። ቤሪ እውን እዘን ናይ ዲኤ ነፈርቲ ፈጣናት ዋላ ይኹና ዳ እምበር ንነዊሕ ርሕቐት ክኸዳ ከም ዘይኽእላ ፈሊጡ ፍጥነቱ ይቕንስ። እተን ነፈርቲ እውን ነዳዲ ስለ ዝወድኣ ናብ ከምፐን ክምለሳ ይግደዳ። ግን ቤሪ ካብኦም ዋላ የምልጥ ዳ እምበር ኤፍቢኣይ እውን ክከታተልዎ ይጅምሩ። ኣብታ ዝነበረላ ከተማ ልዕሊ መጠን ብዙሕ ቅርሺ ይንቀሳቐስ ስለ ዝነበረ እውን እናተጠራጠሩ ይጸንሑ። ንኽመርምሩ ናብዛ ከተማ ኸይዱ እንከለዉ ዓበይትን ኣናእሽተይን ብዙሓት ባንክታት ተኸፊቶም ይጸንሕዎም። ኩሎም እቶም ነበርቲ ድማ ብኽባራትን ጽቡቓትን መኻይን እዮም ዝጓዓዙ። ክንዲ ዝገመቱ ተገመቱ እውን እዞም ነበርቲ እዚኦም ክንዲ ዝኣክል ቅርሺ ካበይ ከም ዘምፁ ክጥርጥሩ ኣይከኣሉን። ኣብ ተመሳሳሊ ሰዓት እቶም ደብ ዝሕልዩ ወታደራት እውን ብዛዕባ ቤሪ ይፈልጡ እሞ ዲኤ እንታይ ገጢሞም ከም ዝነበረ ስለ ዝሰምዑ ከም ናይ ቤሪ ዓይነት ኣየር ሒዞም ይከታተልዎ። ቤሪ ከምልጦም ከም ዘይኽእል ስለ ዝፈለጠ እውን ኣብ ሓደ ጽርግያ ክዓርፍ ተተኺሉ ናብቲ ከተማ ይወርድ። ቤሪ ካብቲ ኣየር ሓሽሽን ሙሉእ ነውነቱ ተነዚሕዎ ይወርድ እሞ ቁርሺ ኣኪቡ እናጎየ ይሃድም። ኣብኡ ነበሩ ቆልዑት ቅርሺ ደርቢሎም ሳይክሎም ሒዙ ድማ ይጠፍእ። ግን ቤሪ ከይዕረፈ ፓብሎ ይድውለሉ እሞ ብዲኤ ንሱ እውን ይህደን ከም ዘሎን ኣብ ኮሎምቢያ ክጸንሕ ከም ዘይከኣለን ይረድኦ። ንኒካራጓ ከም ዝኸደ ምስ ነገሮ እውን ንኽረኽቦ ናብቲ ቦታ ይኸይድ። እዚ ክገብር እንከሎ ግን ጄቢ ሓዳሽ መኪና ሒዙ ብዙሕ ቅርሺ ከባኽን ከም ዝወፅሉ ይፈለጠን። ጄቢ ቅርሺ ዝመልአ ሻንጣ ሒዙ ብድፍረት ናብ ሓደ ሬስቶራንት ይኣቲ። ነቲ ፖሊስ ምስ ረእዮ እውን ይሃድም እሞ እቲ ፖሊስ ነተጠራጥሮ ድሕሪ ምጽናሕ ይስዕዎ። ኣብ ሰዓት እዚ ግን ቤሪ ምስ ፓብሎ ኣኼባ ነይርዎ። ሉሲ ደው ኢላ እቲ ዝተፈጠረ ነገር ስለ ዝነገረቶ ምስ ፓብሎ ምንም ከይተዛረበ ፈጢኑ ንኣሜሪካ ይምለስ። ቤሪ ንጄቢ ካብቲ ቡናታት ቀልጢፉ ንምውፃእ ኣብቲ ሃገር ኣሎ ዝበሃል ጠበቓ ቆፅረሉ። ፓብሎ ግን ጄቢ ነቶም ፖላዊስ ኩሉ ኢንፎርሜሽኑ ኣሕሊፉ ይዎም ከይኸውን እናተጠራጠረ ይጸንሕ። ንቤሪ እውን እቲ ቆልዓ እንድሕር ዳኣ ሌሊኻ ባዕለይ ከጥፎ ይኽእል እየ ኢሉ ይነግሮ። ድሕሪዚ ንቤሪ መልሲ ከይተጸበየ ፓብሎ እቲ ስልኪ ይዓፅዮ። ጄቢ ነቶም ፖላዊስ ብዛዕባ እቲ ናይ ሓሽሽ ንጉን ንኸይዛረብ ጥራይ ቆትሎ ከም ዝሓስብሎ ግልፂ እዩ ነይሩ።
ቤሪ ፓብሎ እንተኸገብር ከም ዝሓስብሎ ስለ ዝተረድኦ ንጄቢ ክረክብ ብፍጥነት ናብቲ ፖሊስ ጣብያ ይኸይድ። እናወጾም ስርዕዮ እውን ንሓደ ቦታ ይወስዶ እሞ ቅርሺ ዝመልአ ሻንጣ ቀቢሉ ሽሙ ንኽቕይርን ካብቲ ዓዲ ንኽጠፍእን ደጊሙ ንኸይምለስን ይነግሮ። ጄቢ ግን ቅርሺ ንኸይመቕሎ ዘባረረሉ ስለ ዝመሰሎ እናጸናሕኻ እኹል ቅርሺ እንድሕር ዘሰዲድካለይ ኩሉ ሚስጢርካ ከውፅየና ኣለ ድማ ይፍክረሉ። ቤሪ ዓቕሉ ወዲኡ ክቕጥቅጦ ካብታ መኪና ክወርድ እንከሎ ግን ቤሪ ተጓዩ ናፍታ መኪና ይኣትሞ እቲ ሞተር ክውልዖ እንከሎ ትፍንጀር። እተው ሻንጣ ነበረ ቅርሺ እውን ከም በረድ ብኹሉ ገጽ ምፍሳስ ይጅመር። ቤሪ ዝኽርኢ እንከሎ ኣብ ተመሳሳሊ ሰዓት ይድንግጽን ይናደድን። ግን ናይ ፓብሎ ስራሕ እዩ ነይሩ። ንኸይጥርጠር እውን ናብ መኪናኡ ኣትዩ ንታ ዝተፈንጀረት መኪና እናደፍአ ናፍቲ ውሽጢ ጫካ እትዩ ሓብኣ። ካብኡ ዝኸፍአ ነገር ግን ኣሜሪካ እቶም ናብ ኒካራጓ ሰደደቶም መሳርሕታት መብዛሕትኦም ኣብ ኢድ ሓሽሽ ነገርቲ ከም ዝወደቑ ትፈልጥ። ካብቶም ሰልጡን ወታደራት 5% ጥራሕዮም ንኽዋግኡ ንኒካራጓ ተመሊሶም። ሲኣይኤ እዚ ኩሉ ዓመታት ክንደይ ዝኣክል ደናቑር ኮይኖም ከም ዝጸንሑ ስለ ዝተረድኦም እቲ ኦፕሬሽን ንኽቋረጽ ይዝዙ። ቤሪ ካብቲ መዕርፎ ነፈርቲ ወታደራት እናኸዱ ክርኢ እንከሎ እንታይ ከም ዝተፈጠረ ንምሕታት ናብ ሞንቲ ይቐርብ። ሞንቲ ግን ዝሕል ብዝበለ ድምፂ ትእዛዝ ክወሃበካ ተጽበ ንኣኻ ይምልከተካን ኢሉ ይነግሮ። ቤሪ ዝኽሰምዕ እንከሎ ኩነታት ጽቡቕ ከም ዘየለው ይርድኦ። ሞንቲ እውን ንቢሮኡ ምስ ተመለሰ እቶም ምስ ኒካራጓ ዝተሓሓዙ ኩሎም ዶክመንትታት ንኽቃጸሉ ይእዝዝ። ግን ቤሪ እውን ሱቕ ኣይበለን። ሙሉእ ጋንትኡ ንብረቶም ጠርኒፎም ካብ ኣሜሪካ ንኽጠፍኡ ይነግሮም። ግን እንከይተጸበይዎ ንኽወፁ እናተዳለዩ ዲኢኤ ብኹሉ ገጽ ይመጹ። እንከይደንጎዩ ኤቲኤፍ እውን ይስዕብዎም። ፌደራል ፖሊስ ደድሕሪኦም ኣብ መጠረሻ እውን ኤፍቢኣይ። እዞም ድርጅታት ነናይ ባዕሎም ሽም ክጽውዑ እንከለዉ ቤርን መሳርሕቱን ልዕሊ መጠን እናደንገጹ ይኸዱ። ንቤርን መሳርሕቱን ዝሓዙ ኩላቶም ኤፍቢኣይ ኮነ እቶም ካልኦት ፖላዊስ ከም ሽልማት እናተመናጠሉ ሒዞሞ ናብ ፖሊስ ጣብያ ይኸዱ። እታ ዳኛ እውን ንቤሪ ንኹሉ ገወኑ ከም ተኽፍሎ እናነገረት እናፈከረህሉ ትጸንሕ። ግን እቲ ናይ ፍርዲ መዓልቲ እኳ ከይተቋጸሩ ናይታ ዳኛ ስልክ ምጽዋዕ ይጅምር። ቤሪ እውን ደዋላይ መን ምዃኑ ስለ ዝፈለጠ ብጣዕሚ ይረጋጋዕ። ብሓቂ እውን ኣይተጋገይን። እታ ዳኛ ስልኪ ወዲኣ ምስ ዓጽየቶ ተናዲዳ ናብ ቤሪ ትመጽእ። እቶም ፖላዊስ እውን እቲ ኢዱ ኣሲሩ ዝነበረ ካቴና ንኽፈትሕዎ ትነግሮም። ቤሪ እውን እዞም ንዓመታት ንእልሽዎን ንሃደንዎን ዝነበሩ ፖላዊስ እናስሓቖም ይወፅእ። ኣብቲ ኣፍ ደገ ክልተ ሱፍ ዝገብሩ ሰባት ሒዞሞ ናብ ሓንቲ መኪና ይኣትዩ። ቤሪ እዞም ሰባት ሞንቲ ዝለኣኾም ይመሲልዎም ነይሩ። ግን እቶም ሰባት ሒዞሞ ናብ ሓደ ናይ ግሊ መዕርፎ ነፈርቲ ይኸዱሞ ኣብ ኣየር ሰቒሎም ናፍቲ ናይ ኣሜሪካ ዝተሓለየን ዝተኸበረን ዋይት ሃውስ ይወስድዎ። ቤሪ ዋላ ዝኹሉ እናተፈጠረ ንምንታይ ናብኡ ከም ዝመጸ ስለ ዘይፈልጥ ብጣዕሚ ይፈርሕ። ዲኢኤን ሲኣይኤን ተሓጋጊዞም ንፓብሎ መሳርሒኦም ስለ ዝተጠቐመ ንኽቐጽዕዎ ፎቶኡ ተጠቒሞም ኣብ ትሕቲ ቁፅፅር ንኸውዕልዎ ፕላን የውፅኡ። ከምዚ ኢሉ እውን ቤሪ ናፍቲ ናይ ቀደም ስሩሕ ይምለስ። ሕዚ ግን ንሓሽሽ ነገቲ ወይ ሲኣይኤ ዘይኮነስ ንናይ ኣሜሪካ ፕሬዚዳንት ይሰርሕ ኣሎ። ግን ከዓ ብንእሽተይ ጌጋ ፓብሎ ይስልዮም ዘሎ እንድሕር ፈሊጡ ቀናጢኡ ንኸለባት ከም ዘውልዖ ስለ ዝፈልጥሎ ብጣዕሚ ይሰግእ። ምስ ስድርኡ ምስ ተናናተ እውን ቤሪ ምስ መሳርሕቱ ናብ ኣየሮም ተሰቒሎም ስርሖም ይጅመሩ። ኣየሮም ኣልዒሎም ብሓያል ማዕበል ሓሊፎም ናብ ኒካራጓ ይበጽሑ። ናይቲ ኣየር ማዕጾ ዝኸፈትሉ ሰከንድ ግን እቶም ወታደራት መሳርሖም ኣናጻጺሮም ንኽንብርከኹ ይነግርዎም። ቤሪ ደንጊጹ ይደልዒሉ ከም ዝበልዎ መሬት ይንብርከኽ። እቲ ኣየር ከም ውብቲ ሒዝዋ ከም ዝመጸ ድማ ብተደጋጋሚ ይዛረቦም። ኣብታ ሰዓት ንሳ ግን ገጹ ኣሲሩ ፓብሎ ይመጽ እሞ ተናዲዱ ከም ዝነበረ ብጣዕሚ እዩ ዘፋልጥ። እቶም ወታደራት እውን ንኽቐትልዎም ብተደጋጋሚ ይዛረቦም። ቤሪ ብጣዕሚ ይድንግጽ። እንታይ ከም ዝፍጠሩሎ ንኽሓስብ እናሞከረ እውን ፓብሎ ምስሓቅ ይጅምር እሞ ቀልዲ ከም ዝነበረ ነጊሩ ካብ መሬት የልዕሎ። ቤሪ ግን ዝተኸሸፈ መሲልዎ ኣብ ስሩዕ ክሸይ ንእሽተይ ቀሪቦ። ቤሪ ናብ ውንኡ ምስ ተመለሰ ፓብሎን መሳርሕቱን ሓጊዞሞ እቲ ንብረት ካብቲ ኣየር የውርድ። ኣብ ተመሳሳሊ ሰዓት እቶም መሳርሕቱ ኣብቲ ኣየር ተሓዊኡ ዝነበረ ካሜራ የውልዕዎ እሞ እቶም ሰባት ብሓደ ፎቶኦም ይለዓሉ። ፓብሎን ኣሕዋቱን ፎቶ ስለ ዝሓዘ እውን ንእሽተይ ይረጋጋዕ። ሳላት ፎቶ እውን እቶም ናይ ዲኤ ቢሮ ናይዞም ሓሽሽ ነገርቲ ሓላፊ ፓብሎ ምዃኑ መረጋገጽ ይረኹ። እቲ ዜና ኣብ ዓለም ሙሉእ ክንገር እንከሎ እውን ፓብሎ ካብቶም ብሕጊ ዝድለዩ ዋና ሰባት ይቕየር። ቤሪ ኣብ ገዝኡ ኮይኑ እቲ ዜና ክሰምዕ እንከሎ ብጣዕሚ ይድንግጽ። ምኽንያቱ ገጹ ልዕሊ መጠን ንጹሩን ግልጽን እዩ ነይሩ። ሉሲ ሰብኣያ ብመንግስቲ ከም ዝተጠለመ ተረዲእዋ ብጣዕሚ ትሓረቕ። ኣብ ተመሳሳሊ ሰዓት ፓብሎ ቤሪ ከም ዝጠለሞ ይፈልጥ እሞ ንኽቐትልዎ ቀተልቲ ንኣሜሪካ ይሰድድ። ግን ናይ ቤሪ ችግር እዚ ጥራሕ ኣይነበረን። ኤፍቢኣይ ኣብቲ ናይ ሓሽሽ ንግዲ ይድለዎ ኢሎም ስለ ዝኣመኑ ኩሉ ሃፍቲ ከም ዝወረስዎ ይፍልጥዎ። ንብረቱ ክወርሱ ኣብቲ ዝቕፅል መዓልቲ እቶም ፖላዊስ ክመፁ እንከለዉ ሉሲ ዝነበራ ኩሉ ዳይመንዳት ትኸደኖ። ምኽንያቱ ካብ ነብሳ መንጢሎም ክወስድዎ ይኽእሉን። ኣብ ዝቕፅል ንግሆ ኤፍቢኣይ ከምቲ ዝበልዎ ኣብ ሰዓቶም ይመፁ። ናይ ቤሪ ገዛ ክልዓልን ታሕቲ ገምጢሎምን ኩሉ ዝሓቆ ቅርሽን ንብረትን ሓደ ብሓደ ናብ መኪንኦም ይጽዕኑ። ቤሪ ካብዚ ጉዳይ መውፅእ ከም ዘይብሉ ስለ ዝተረድኦ ንሉሲ ደቆም ሒዛ ናፍታ ዝዓበየላ ቁሸት ንኽትምለስ ይነግራ።
لوسي لبوا لا يسبر ننت دق قتل قدن كتكيد نيروا بيري افتنا فرد ساعته تقاليل لي يصنح نمحورسو حدا شح ساعات نغلغل تفريدو ون كفت بوتا يوص ግን እቲ ትኽክለኛ ሓደጋ ገና ከም ዘይመጽእ ይፈልጥ ኣሎ ምሸት ሆቴል ይዝቕይር ሓደ ቦታ ክሓድር ድማ ይኽእልን ኩሉ ምስ CIA ዝነበሮ ጻኒሒት እውን ክሳብ 1986 በካሴት ገይሩ ሪከርድ ይገብሮ ነይሩ ሓደ ምሸት ግን ካብ ሆቴሉ ወፂና መኪኑ እናተሰቐለ እንከሎ ብዘይፍለጥ ሰብ ይቕተል ቤሪ ምስ ሞተ FBI እቲ ኩሉ ዝጸቐድሖ ካሴታት መጺኦም ክወስድዎ ይምክሩ ግን እቲ ታሪኽ ኦሮማይ ተፈሊጡ ነይሩ ሉሲ ግን ምንም አይተረበሸትን ናፍታ ዝዓበየላ ከተማ ተመሊሳ እውን ንደቃ በሓላፍነት ተዓውዮም እዚ ፊልም እዚ ካብ ሓቀኛ ታሪኽ ተሰርሐ እዩ ብዙሕ ክትመሃሩሉ ተስፋ ይገብር እንድሕር ፈቲኹሞ እዛ ቪድዮ ላይክ ንቻናልና ድማ ሰብስክራይብ ኢልኩም ሕለፉ ዝቕፅል ፊልምታት ጋቢዘኩም ክወፅእ ሰናይ ጻንሒት